اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ میاں ظفر دے خاندان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند فرماوے۔ بادشاہ دا ظہور ہووے، بی بی the ویڑھا وسے، تہاݙیاں ساݙیاں اکھاں ݙیکھن۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں بابا۔ ولا ہی تکلیف کرو، صلوات پڑھو۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ کیا بات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات۔ وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين. صلوات۔ وعلى السيدة الجليلة المخدومة المقدسة الطاهرة المطهرة العالمة العاملة الصديقة الكبرى المدفونة سرا، جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات ہئی۔ بسم اللہ۔ والمغلوبة جهرا، جݙاں لٹی چٹا ݙینہہ ہئی۔ سيدة نساء العالمين، کھمن کر کے صلوات۔ حسین، تھوڑا جیہا مائیک کھول۔ تھکی ہوئی چھتری شہراں دی، آ ویر دی نگری ڳئی ہے۔ بیمار توں پچھ کے قبراں دی پہچاݨ کریندی ہے۔ سوزیں دوا کھول حسنین۔ بیمار توں پچھ کے قبراں دی پہچاݨ کریندی ہے۔ جݙاں ڳئی ہئی، کوئی کتھائیں ہئی تے کوئی کتھائیں ہئی۔ بیمار توں پچھ کے قبراں دی پہچاݨ کریندی ہے۔ بسم اللہ کراں۔ یار، اے سوہݨے آنسو، الحمدللہ۔ تھکی ہوئی شام دے موڑاں دی، آ ویر دی نگری ڳئی ہے۔ بیمار توں پچھ کے قبراں دی پہچاݨ کریندی ہے۔ آہدا پیاں ڳل لا کے قبر عباس دی کنڈ۔ وت پڑھاں۔ ݙسݨ آئیاں جان ویروݨ ساتوں نکھڑ معصومہ۔ وت پڑھاں چاچا، لکھ دفعہ پڑھاں بھائی۔ تھکی ہوئی شام دیاں منزلاں دی آ ویر دی نگری ڳئی اے، بیمار توں پچھ کے اوئے قبراں دی پہچان کریندی اے۔ دھیاں دے پردے ہون۔ آہدا پیا ڳل لا کے قبر عباس دی کن ایہو ویݨ کریندی رہی اے، تیکوں ݙسݨ آئیاں میݙا چن غازی ساتوں نکھڑ معصومہ۔ وت پڑھ ݙیندے بابا۔ ݙسݨ آئیاں چن ویروݨ ساتوں نکھڑ معصومہ۔ بسم اللہ تعالیٰ۔ میں بند ہک پڑھداں، گھر اے ساݙا، ہر اکھ وس پوسی۔ آئیے پیکے قبرستان دے وچ، ماں دی سال توں بعد رہی اے بوسے ݙیندی اے، قبراں تے اڄ تھی ڳئے ہتھ آ۔ رہی اے بوسے ݙیندی اے قبراں تے، کیوں جو تھی ڳئے ہتھ آ۔ وت پڑھ ݙیندے۔ آئیے پیکے قبرستان دے وچ۔ پنڈی آلے، پہلا قبرستان ہے جیڑھا ہکے ݙینہہ اچ پر تھی ڳئے۔ ماں دی سال توں بعد رہی اے بوسے ݙیندی۔ ہائے وائے قبراں تے اڄ تھی ڳئے ہتھ آ۔ بی بی آہدی اے تیݙا ذہن توں لاہݨا نئیں بھلدا، تیݙی بھیݨ کوں ہݨ تئیں یاد اے۔ اٹھی مل سجاد تے باقر کوں، تیݙی بچ ڳئی ہئی پاک اولاد۔ بسم اللہ۔ بسم اللہ۔ مل سجاد تے باقر کوں، تیݙی بچ ڳئی ہئی پاک۔ ہک بند میں ٻیا پڑھاں۔ اٹھی مل سجاد تے باقر کوں، تیݙی بچ ڳئی ہے پاک۔ مرضی حال ہے بابا۔ تیݙا زین توں لہݨا نئیں بھلدا۔ تیݙی بھیݨ کوں ہݨ تئیں یاد اے، اٹھی مل سجاد تے باقر کوں، تیݙی بچ ڳئی اے پاک اولاد۔ اوکھی بچا کے گھن آئی اے بابا، ٻہوں اوکھی۔ ہک بند میرا دل ہے۔ مہاری جی آکھی مہاری، مہاری اگر اجازت ݙیویں، میں بھراواں نال کوئی ہجھ دیاں ڳلاں کرنی ہن۔ سید آہدے، اماں تساں خود مالک ہو۔ بی بی آہدی ہے، میں مالک ہاں تاں آکھ جابر کوں، اگر میں اٹھ توں نہ لہاں تاں ول کے ہوسی؟ چپ کر ڳئے۔ تیݙا سردار آ کے میکوں لہا گھنسی۔ جئیں ویلے جابر چاچے سئیں اے ڳل سݨی ہے، اٹھ دو کنڈ کیتی، اس کنڈ وچوں ہتھ بنھ کے آہدے، جلدی تعارف کرا، اے کوئی اکبر دے پالݨ آلی ماں ہے۔ جی کرا۔ بی بی آہدی، نہ لہندی۔ کہیں دی جرات ہے جیڑھا میکوں لہاوے؟ میں بسم اللہ۔ بی بی آہدی ہے، کے ہویا؟ میں اجڑ کے ول آئی۔ جیندے ناں دے رعب ودا ݙکھائیندا ہیں، جݙاں وسدی ہم میݙے در دا دربان ہئی۔ مرضی آلے بھائی پنڈی آلے، ݙکھ تکدا پیا چاچا۔ بسم اللہ۔ اے میری ذاتی فکر ہے بھائی محسن، ذاتی سوچ ہے۔ آکھا اس اوندے ناں دے رعب میکوں نہ ݙکھا، جیکوں ٹروݨی میں سکھائے۔ اے بی بی the پلوڑا ہے غازی عباس پہلا، ݙوجھا علی اکبر۔ جابر چاچا سئیں کوئی ڳل نہیں کیتی۔ سوٹیاں دے سہارے اٹھدا ٻہندا قبر عباس دے پواندی آ کے جھݨ پئے۔ سرکار وفا پچھدن، نانا جھݨ کیوں پئیں؟ قبر تے بوسہ ݙے کے آہدے، تیݙی سرحد تے ہک قافلہ آیا ہے، کہیں ملک دی قید گزار ہن، سر زخمی مستوراں دے، رت روندے ہک ٻئے۔ بسم اللہ کراں۔ بیمار جوانی ہے، رڄ ماݨو یار۔ تیݙی سرحد تے ہک قافلہ آئے، کہیں ملک دی قید گزار ہن، سر زخمی مستوراں دے، رت روندے ہک ٻئے۔ بسم اللہ کراں۔ جابر آہدے، اوں قافلے وچ ہک بی بی ہے، جیڑھی قافلے دی سالار ہے۔ اوں پور دے چھوٹے ٻال آہدن، ساݙا غازی رشتہ۔ کیا بات ہے یار، کیا بات۔ بات پڑھا۔ تیݙی سرحد تے ہک قافلہ آیا ای، کہیں ملک دی کار گزار ہن، سر زخمی مستوراں دے رت روندا ہے ہک ٻئے۔ بسم اللہ کرا ذاکر صاحب۔ تیݙی سرحد تے ہک قافلہ آیا ای، کہیں ملک دی قید گزار ہن، سر زخمی مستوراں دے رت روندا ہے ہک ٻئے۔ جابر آہدا ہے اوں قافلے وچ ہک بی بی ہے جیڑھی قافلے دی سالار ہے، اوں پور دے چھوٹے، ہائے اوئے، ٻال آہدن ساݙا غازی رشتہ۔ رشتہ دار۔ بابا لہہ پئی۔ نہیں ذاکر صاحب، اوکھی لتھی ہے۔ جیکوں غازی لہیندا ہئی، کلھی لتھی ہے۔ بسم اللہ کراں۔ جیڑھے زوار ٻیٹھے ہو، صرف لتھی نہیں، لہہ کے ٹر پئی۔ 15 قدم چاچا چائنس، رک ڳئی۔ جناب سجاد آہدن، رک جو ڳئے وے، تھک پئے وے؟ آہدی نہیں مہاری، ہݨ تھکدی نہ۔ ہݨ میکوں ٹرݨ دی ݙا آندی ہے۔ توں زمانے دا امام ہیں، تیݙے کول مشورہ پچھݨم، پہلے ملاں کیکوں؟ متاں شہید اعظم کول ونڄاں تے غازی چا آکھے، اڄݨ تک بیگانی دا سمجھی ودن۔ ہل ڳئی ہے مزار علماں آلے دی، قبر اچ ویݨ ہے، کئیں آکھئی میں تہاݙا بھرا ہاں۔ میں تاں ہاں حسین دا جوڑے بردار، ونڄ اپݨے بھرا کوں ونڄ مل۔ شہید اعظم دی مزار دے سراندی آ ٻیٹھی۔ پہلے تاں سلام ولائس، سلام توں بعد ݙوہاں پتراں دے ہتھ نپ کے بھرا دی قبر تے رکھ کے آہدی، اپݨی امان سنبھال۔ کئی ٻئی شام ہووی تاں بھیݨ حاضر۔ واہ یار، ایݙے سوہݨے آنسو۔ ݙوجھا سلام ہے سرکار وفا دا، جیڑھے زوار ہو، 5 ایکڑ دا فاصلہ ہے۔ حلقے ترے چار بݨن ماتم دے، کجھ بنی اسد دے قبیلے دے لوگ آ ڳئے ہن۔ جناب حسن مثنیٰ دی قیادت وچ۔ حسن مثنیٰ امام حسن دا پتر ہے۔ ایندی ہسٹری وت کہیں ویلے تہاکوں سݨویساں مجلس وچ۔ ݙوجھا حلقہ ٻالاں دا بݨا، نو یتیم ہن۔ ہک حلقہ چاچا پیو پتراں بݨایا، ہک بݨا 12 بیبیاں دا۔ اڄاں غازی دی قبر 15 قدم رہندی ہئی۔ یقین کرائے عالیہ ہک ہک دے اڳوں ہتھ ٻنھ کے آہدی، عباس کوں شام دے حال نہ ݙیوائے۔ میݙا غیرت مند بھرا ہے، قبر اچ بے آرام تھیسی۔ بسم اللہ کرو۔ آہدن سب توں پہلے پیو پتر آئن۔ قبر دا سلام کر کے آہدن، کربلا دا جرنیل، شام دے بے جرم قیدیاں دا سلام۔ سرکار وفا سلام دا جواب ݙتا۔ پئے فرمیندن، حسین دا ٻچڑا، میکوں شام دا حال ݙیندیں؟ قبر تے بوسہ ݙے کے آہدے، حال وت ݙیساں، ٻاہر آ، سنڄاݨ انہاں ٻاہراں کوں عالیہ کیڑھی۔ اللہ مان، اللہ مان۔ غازی آہدے، سجاد میں سݨے سفر ٻہوں اوکھے کیتے نی۔ قبر تے بوسہ ݙے کے آہدی اے، ٻئیاں ڳلاں تاں چھوڑ، کربلا توں گھن کے شام تئیں اوندے رلے ٹردا ریہاں جئیں تیݙی بھیݨ دا برقع لٹے۔ اللہ مان۔ بابا آہدن، 6 یا 7 ݙینہہ کربلا رہیے، ہک ہک شہید دی قبر تے ڳئی۔ ڈھیر سارا فاصلہ ہے جناب حر دی مزار، آہدن پیدل ڳئی۔ چپ کر ڳئے۔ جیویں حسین دا سلام کیتا سے، اونویں حر دا شکریہ ادا کیتا۔ توں چپ کر ڳئیں، انہاں 6، 7 ݙینہاں اچ عون دی قبر تے نہیں ڳئی۔ فضہ کئی دفعہ ہتھ چمن، عون دی قبر تے نہ ویسیں، آہدی اکبر دا صدقہ ݙتم۔ اللہ مان۔ بسم اللہ کرو۔ قبلہ آہدن، 26 یا 27 صفر ہئی۔ علی زین العابدین کوں سݙ کے آہدی، اٹھ ٻلہا۔ اماں کے تاں کربلا دی تانگھ ہاوی، ہݨ کن ویندی؟ آہدی، کہیں دی کجھ نہیں لڳدی، جیکوں ٹردے اٹھ توں لہایا ہاوے۔ مہاری توں ڄاݨدا ہیں، میݙا وطن تاں شام ہے۔ مدینے تاں ویندی پئی آں، غرضاں ݙو ہن، ہک دھی کوں ملݨم، ݙوجھا نانے کوں ݙسݨم، شریعت بچ ڳئی وی، دھی لٹی ڳئی وی۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ۔ آہدن اٹھ ٻہہ ڳئے، 11 بیبیاں سوار تھئین، ہک پردہ دار ہے جیڑھی محمل اچ نہیں ٻیٹھی۔ شہید اعظم دی مزار دے پواندی ٻہہ کے سڄا ہتھ مزار تے رکھ کے آہدی اے، پئیاں ونڄن مدینے، کہیں دا نانکا شہر ہے، کہیں دا ݙاݙکا وطن ہے، میݙا کیڑھا رشتہ رہ ڳئے مدینے نال جو میں ونڄاں؟ توں میݙے کول پچھ بی بی کون ہے؟ ماں ہے علی اصغر۔ عالیہ بی بی چاچا سئیں محمل اچ رنن، فرمیندن، سجاد ٻچڑا جی۔ بی بی آہدی اے، کھا ڳئی اس پتر دی موت۔ تے جیڑھے ݙینہہ دی دھی دفنائی اس نا، کوئی ݙکھے ݙکھے ویݨ کریندی اے۔ سجاد توں ڄاݨدا ہیں، میکوں شام کھا ڳئی اے۔ کھڑ کے نماز میں نہ پڑھ سڳدی۔ ونڄ ماء کوں گھن آ، میں تیݙی ماء دے ویݨ برداشت نہ کر سڳدی۔ آہدن جناب سجاد نال آ ٻیٹھن، اماں سلام، میݙے لکھ سلام، شالا تیݙی رت سک ونڄے۔ اماں تساں محمل اچ نیوے ٻیٹھے؟ بی بی آہدی اے، نہ۔ اماں تساں وطن نہ ڄلسو؟ آہدی اے، نہ۔ توں قدر کریں تاں میں لفظ آکھاں۔ ماء دے پاسے ݙیکھ کے آہدے، تساں کیڑھے پاسے ویسو؟ پتر دے پاسے ݙیکھ کے آہدی، توں ݙسا، میݙا کوئی پاسا رہ ڳئے؟ میں اتھائیں رہساں جتھاں شہید اعظم دی قبر ہے۔ اماں، اے جنگل نہیں، معلیٰ بݨ چکا ہے۔ اللہ ڄاݨے کتھوں کتھوں بابے دے زوار آسن، توں بتول دی نونہہ ہیں۔ آہدی اے، سجاد، کہیں کوں نہ ݙسیساں جو میں بتول دی نونہہ ہاں۔ ہائے۔ تے اماں تہاݙے کول لوک جو پچھن تساں کے آکھسو؟ بی بی آہدی، آکھساں سیداں دی کنیز ہاں۔ سجاد ٹکا ڳئے، اکبر دے پیو دی قبر تے ٻہاری ݙیندی ہاں۔ آہدن رڄ رنے۔ پیو دے پاسے ݙیکھ کے آہدے، بھاویں امام آ، اڳوں تاں ماء ہے، حکم تاں کر نہ سڳدا۔ تے انوں پھپھی وی تھک پئی ہے۔ شہید اعظم دی مزار ہل ڳئی، فرمیندن، ماء اصغر دی اڳے شامیاں تھوڑا روایس۔ نہ روا میݙے ٻچڑے کوں، ٻہہ محمل اچ۔ حکم امام آئی بابا، محمل اچ ٻہہ ڳئی۔ جیڑھے زوار ہیوے حسین دی زواری تہاݙے نصیب ہووے۔ جیڑھے نیوے ڳئے اللہ سبب کرے، شام آلی مہراں لاوے۔ اللہ پاک تہاکوں کربلا، شام، ایران دا زوار بݨاوے۔ مومنو، اکھیں نال ونڄ ݙیکھو، ݙیکھݨ تے سݨݨ اچ وݙا فرق ہے۔ مسلماناں لٹ گھدے رسول دے پتر کوں۔ منگی کر دعا 12واں آوے۔ شالا رسول دا ویہڑا اونویں وسے جیویں وسدا ہئی۔ تیݙیاں ساݙیاں گناہ گار اکھیں وی ݙیکھن۔ ہاں، 15 ݙینہہ زوار چاچا رہ کھڑے ہوون نا کربلا، 15 ݙینہہ۔ تے 15ویں ݙینہہ سالار آکھے، اڄ 12 وڄے راتیں کربلا چھوڑ ݙیسوں۔ زوار مایوس تھی ویندے۔ ہوٹلاں چ نہیں ویندے، میرا ذاتی تجربہ ہے، پاݨی کھاݨا نہیں کھاندے۔ سدھے غریب دی قبر دے پاسے نال ونڄ ٻہندن۔ قبر دے پاسے ݙیکھ کے آہدن، ساݙی مکاݨ قبول فرماویں۔ پیو اکبر دا، قسمت ہوسی تاں ولا آسوں۔ پنڈی آلے، اے زوار ہن، او بھیݨیاں۔ اوکھیاں چھوڑیاں نے قبراں، جے تئیں قبر ݙسدی رہی، مڑ مڑ کے سلام کریندی رہی۔ واہ واہ، بسم اللہ۔ اڄ بابا 12 ربیع الاول، اڄ چوتھا ݙینہہ اس آئی ٻیٹھی ہے مدینے، صف ماتم وچھی ہوئی ہے۔ بزرگ ذاکر آہدے ہن، مدینے دیاں عورتاں آون ہا نا، تے جناب فضہ کول پچھدیاں ہن، کیڑھی ہے عالیہ؟ ہائے، بی بی the مرثیہ ہے اپݨا، بھلا موت غریب حسین بھرا دی، ساکوں اتنا اڄاڑئی جو ساکوں اپݨا ہی نہیں سنڄاتا۔ بسم اللہ کرو۔ سکے بھرا جناب محمد حنفیہ نہ سنڄاتا۔ پچھے سجاد کولوں، انہاں چ میری بھیݨ عالیہ کیڑھی؟ ہائے۔ بابا، اڄ 12 ہے، 8 کوں آہدن ولی ہے۔ جمعے دا ݙینہہ ہئی، 8 ربیع الاول ہئی، پیشی ڈھل ڳئی ہئی۔ مدینے دے ٻاہر قافلہ پہنچا، آہدی ہے، مہاری اٹھ روک۔ میکوں حسن دے خون دی خوشبو پئی آندی ہے۔ میکوں ایویں لڳدا ہے مدینہ نیڑے ہے۔ غریب آہدے، سامݨے مدینہ ہے، او جا ہے جتھاں ویندی وار قیام فرمایا ہا۔ بی بی آہدی ہے، وت اتھائیں اٹھ ٻلہا، خیمہ لا، میکوں او جا ݙکھا جتھاں اذان آکھی ہس۔ ہائے۔ اٹھ ٻہہ ڳئے، خیمہ لڳ ڳیا، 11 چھاں تے، ہک دھپ تے۔ بشیر کوں آکھ، میݙے آوݨ دی مدینے اطلاع ݙے۔ بشیر ونڄ، پھپھی پاک دا حکم ہے، ایں ساݙے آوݨ دی منادی کر۔ آہدن موت دا سندلا ٻدھی ودا ہئی۔ زلفاں پریشان ہن۔ عمامہ ڳل اچ ہئی۔ ہائے۔ ٹردا مدینے دو ہئی، ݙیہدا کربلا دو ہئی۔ اپݨے آپ کوں آہدا ہئی، ڄما نہ ہوویں ہا تاں چنڳا ہئی، توں ونڄ آکھسیں اکبر کوں ہا آئی اے۔ وت اپݨے آپ کوں آہدا، ہک بشیر کنعان اچ آیا ہا، اوں آکھا ہئی، یوسف زندہ ہی ہے، مصر دا والی وی ہے، بادشاہ وی ہے، توں ہی تاں بشیر ہیں، توں آکھسیں اکبر مارا ڳئے۔ بسم اللہ۔ آہدن مدینے دیاں دیواراں دے قریب پہنچا، ہک شہزادہ ݙٹھس، جیندے چہرے تے غازی عباس والا مکمل جلال ہے۔ ݙوہیں ہتھ سر تے رکھی کھڑے، رستہ ݙیہدے۔ ویندا ہویا بشیر ہٹا، سلام علیکم۔ سلام، کون ہے؟ چپ کر ڳئے۔ وت پچھس، کون ہے، کیوں کھڑا ہے؟ چپ کر ڳئے۔ تریجھی دفعہ آکھس، میں تہاݙے کول پیا پچھداں، شہزادہ، تساں اتھاں کیوں کھڑے ہو؟ سر چا کے آہدا، چاچا ونڄ اپݨا کم ونڄ کر، میں اڄ دا نہ کھڑا۔ کݙاں دا کھڑا ہیں؟ آہدا، میکوں ݙوجھا سال ہے۔ کیوں کھڑا ہیں؟ سڄݨاں دی انتظار اچ۔ بشیر آہدے، سڄݨاں دی انتظار گھر ٻہہ کے ونڄ کر۔ آہدے، بیمار دے ویݨ نہیں ٻہݨ ݙیندے۔ بشیر آہدے، چھاں تے ونڄ کھڑ۔ آہدے، وفا نہیں رہندی۔ جیندا نوکر ہاں، سارا ݙینہہ دھپ تے سم کے روندی اے، نوکر ہیں، اکھاں بند کر۔ ڄاݨدا ہوویں تاں علی اکبر دی بھیݨ دا نوکر ہاں۔ کربلا دے پاسے منہ کر کے آہدے، بادشاہ حسین، توں غریب ہے۔ چاچا سئیں، شہزادے ناں سݨے حسین تے وت غریب، اسے ناں دے تے انتظار اچ کھڑا ہئی۔ پچھوں ٹر پئی۔ آہدن بشیر مدینے دی پہلی ڳلی اچ پہلا قدم رکھے، لوگ جمعہ پڑھ کے ہٹے آندے ہن، کئی دکاناں کھلیندے پئے ہن، کئی کھولی بیٹھے ہن۔ سلام علیکم، سلام، کون ہے، کتھوں ہے، کن ونڄݨئی؟ ہک ہک دے پاسے ݙیکھ کے آہدے، شرم نوے آندی، اڄاں وسدے پئے ہو؟ آہدن، یار ہیں کون؟ آہدے، ہک ہک کوں ݙسݨ the time نہیں، محمد دی قبر تے آؤ، ݙساں جو میں کون ہاں۔ اڳوں بشیر، پچھوں مدینے دے وسدے، رسول دی مزار دے پواندی آ ٻیٹھے۔ قبر تے ٹکر مار کے آہدے، پرچاوݨی ہووی، مجاور مارا ڳئی، دھیاں ول آئیاں نی۔ یار ایݙے سوہݨے آنسو، الحمدللہ۔ بسم اللہ۔ اے ہے روضہ رسول، اے ہے بی بی بتول دا گھر۔ شہزادہ بھڄ پئے، حویلی چ آوے، ایں دیوار نال ݙاݙی ٻیٹھی ہے، غازی دا پتر۔ غازی پاک دی پاک اماں ٻیٹھن۔ ایویں جھولی سم کے آہدے، ہائے او ساݙی قسمت۔ غازی دی اماں آہدی ہے، کہیں کجھ آکھئی؟ آہدے، ݙاݙی کہیں کجھ آکھا ہووے، ساݙا کوئی رہ ڳئے جیڑھا بدلہ گھنے؟ کیوں ہک بندہ ہک موت دا سندلہ ٻدھی ودے، کالا علم چائی ودے، بادشاہ رسول دی قبر تے ٹکراں مار کے آہدے، مجاور مارا ڳئی۔ توں ݙسا بادشاہ حسین دے بغیر ایندی قبر دا مجاور کون ہے؟ اپݨی چادر نال اکھیں صفا کر کے آہدی، چپ کرو، جیڑھی سامݨے ستی پئی ہے مر ویسی۔ ڳلاں سی آہدی ہن، ٹائم میرے کول تھوڑا رہ ڳئے بابا۔ ہر کوئی سیداں دی ملݨی واسطے ٹر پیا۔ بھیݨ علی اکبر دی وی ٹر پئی۔ سہیلیاں کوں آہدی ہے، میرے گھر نہ آوے آندی، بھراواں موئی ہے۔ زندگی اونے ول نہیں ہے۔ چار سڄݨاں کوں نہ ملسی۔ چپ کر ڳئے۔ غازی دی اماں آہدی، کیکوں کیکوں؟ آہدی ہے، ݙاݙی، سب توں پہلے تیرے پتر عباس کوں۔ غازی دی ماں آہدی، اساں تاں نوکر ہیں۔ آہدی ہے، ناں لکھیا بابا گھن ونڄیا۔ ݙوجھا کیکوں نہ ملسیں؟ آہدی، اے یمنی چادر ہے، جتھاں اکبر دی بندری ٻیٹھی ہوسی، اوندے سر تے کریساں، اوکوں دعائیں کریساں، اللہ تیکوں حیاتیاں آلے ٻچڑے ݙیوے۔ اکبر سامݨے ہوسی نہ ویساں، کنڈ آلے پاسوں دامن نپ کے آکھساں، مبارک ہووی، شادی تھی ڳئی ہے۔ چلو میکوں تاں نال ناویں گھن ڳیا، بنری گھن آئے، اللہ تیکوں ٻچڑے ݙیوے، او میݙا چن ویر۔ حسین دے ذاکر تہاکوں دعائیں کریندن بھئی تساں روندے رہو، ایہو غم تہاݙے نصیب ہووے تے روندے رہو۔ میں آہدا رہنداں، اللہ کرے تہاݙا اے غم مکے، ایں خون دا وارث آوے، جیڑھیاں دھپ تے ٻیٹھین چھاں تے ٻلہاوے، تہاݙے رووݨ مکاوے، دشمن دے گھر ماتم ہوون۔ اللہ بھاویں حسین دا ویڑھا وسدا تساں ݙیکھو مومنو۔ میں صدقے تھی پواں۔ میݙے استاد محترم فرمیندے ہن، بھئی اے جیڑھی بی بی ہے نا، بیمار بی بی، اینکوں ایݙا انتظار کیتا ہے نا علی اکبر دا۔ آہدن جئیں ویلے ملک الموت آئے نا، اجازت منگی اس، اللہ دا حکم ہے، میں تہاݙا روح گھنݨ آیاں۔ منت کر کے آہدی، اللہ دا ملک، 5 منٹ ݙیکھ، متاں کنوں میݙا بھرا آندا۔ ایݙا کوئی انتظار کیتس نا بھرا دا۔ تریجھا کیکوں نہ ملسیں؟ آہدی، اصغر دی ماں کوں نہ ملسیں۔ چوتھا کیکوں نہ ملسیں؟ جیڑھے دھیاں آلے ٻیٹھے وے، ݙاݙی بابا ہوسی کرسی تے، سڄے ہوسی چاچا غازی، کھٻے پاسوں ہوسی اکبر بھرا، سامݨے آلی کرسی تے علی زین العابدین ہوسن، انہاں دی جھولی وچ محمد باقر ہوسن۔ بابے دے میکوں 2 سال تھی ڳئے نہیں ݙٹھا۔ میں سامݨے ویساں، بابا کرسی چھڑیسی، آکھسی اورے۔ میں انکار نہ کریساں۔ ونڄ کے بابے دے پیراں چ ٻہہ تھیساں۔ بابا آکھسی، آ میݙی جھولی چ ٻہہ۔ میں آکھساں، انہاں کوں ٻلہا جیڑھیاں پیاریاں نی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اچھا میݙی دھی، توں ڄاݨ، تیرے رشتہ دار ڄاݨ۔ انوں بی بی ٹری، انوں بھرا تلیاں ٹیک کے اٹھے، ہے اجازت؟ کن ویندے خیمے دے در تے بھیݨ آ ڳئی ہے، استقبال کرینداں۔ قدر کرو لفظ آکھاں، بی بی آہدی، ونڄ کر استقبال، اوندا ہیں جو سہی۔ اڄ غازی ہوویا، میݙا استقبال ہی تھیویا۔ میں صدقے تھیواں۔ نو قدماں دا فاصلہ ہے، بھیݨ آ ڳئی ہے۔ دائی آہدی ہے، بی بی 2 منٹ رکو، کوئی مسافر ٻیٹھے، اٹھائی آواں۔ بی بی آہدی ہے، جھݨک نہ ݙیویں۔ دائی سامݨے سلام، بی بی میݙا سلام، اکھیں چوں چاچا خون ݙٹھس۔ کتھاں رنائیں؟ غریب آہدے شام۔ کوئی سڄݨ مرائی ودا ہے؟ غریب آہدے کوئی ہک مرائی ودا ہے۔ ہائے، میݙے تاں ہکے ݙینہہ اچ 72 اٹھا نے۔ جا چھڑیندے؟ غریب آہدے اللہ دی زمین تے ٻیٹھاں، کیوں اٹھیں؟ ساݙی مرشد زادی آ ڳئی ہے، پردہ دار ہے۔ غریب آہدے ایں پردے کوں تاں رت ودا روندا۔ سڄݨاں دی موت دا مکا ہویا، اٹھی نہ سڳدا۔ مسافر او پئی آندی ہے جیندی ݙاݙی دا جنازہ ہی راتی چوا۔ غریب آہدا جݙاں وسدا ہم، میݙی ݙاݙی دا جنازہ ہی راتی چوا۔ واپس ول آئی بی بی عجیب مسافر، اکھیں چوں خون۔ میݙی سئیݨ دے ݙوہیں ہتھ اتھائیں آ ڳئے۔ اکھیں چوں خون۔ وجہ کے ݙسی اس؟ غیرت دا مریض۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، دعا منگ، شالا سجاد نہ ہووے۔ مزاج میݙے بھرا نال ایندا رلدے۔ آہدی ہے نہ بی بی، اے ٻڈھڑا ہے، تیݙے بھرا جوان ہن۔ آہدی ایکوں تکلیف نہ ݙیوں، اساں پرلے پاسوں ول ڄلوں۔ انوں بھیݨ، بھرا سر چایا، اونویں بھرا ہئی نالے امام ہئی۔ ٹور ہی سنڄاتی ہس۔ تلیاں مٹی تے آ لڳین، ٹھڈا ساہ بھر کے آہدا ٻیٹھے، اٻاہلی نہ ٹر، کوئی نہیں آیا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ۔ بابا اندر آئی، سارے پردہ دار تعظیماً اٹھے۔ مسافرۂ شام کوشش کیتی، اٹھی نہ سڳے۔ آہدی بی بی تساں نہ اٹھیجو، تہاݙے تے تعظیماں معاف ہن۔ آہدی کیویں نہ اٹھیجاں، جئیں ویلے سامݨے آویں اٹھݨا پوندا ہے۔ چپ کر ڳئے وے۔ دائی دے پاسے ݙیکھ کے آہدی منگ دعا، پھپھی عالیہ نہ ہووے۔ آہدی کیویں پتہ لڳی؟ آہدی وسدے زمانے سامݨے ونڄاں، اٹھی کھڑدی ہئی۔ میں آہدی ہامی تساں میݙے واسطے نہ اٹھے کرو۔ آہدی کیویں نہ اٹھیجاں، توں جو میݙی ماء دیاں شکلاں ݙیندی۔ ہک ہک بی بی the چہرہ ݙٹھس۔ تہاݙے چوں وݙی بی بی کون ہے؟ سردار کون ہے؟ سالار قافلہ کون ہے؟ ہر کہیں اشارہ کیتا، مسافرۂ شام۔ پھپھی دے سامݨے پنڈی آلے انج آ ٻیٹھی، جیویں قاری قرآن دے سامݨے ٻہندے۔ پھپھی دے پاسے ݙیکھ ݙیکھ کے آہدی ہے، سچ ہے سردار تساں ہو؟ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، 10ویں دے ݙوپہراں تک میں ہم۔ جے تئیں غازی زین اچ ہئی سردار ہامی، جئیں ویلے دا لتھا ہے میں قیدݨ ہل ڳئی ہاں۔ واہ واہ۔ بابا بھیݨیں دے بخت ہوندے اتنے تک ہن جے تئیں بھرا ہوون۔ ماݨی بھرا ہوندن، شالا کہیں بھیݨ دے بخت نہ مکن۔ اچھا ہیں بی بی سالار قافلہ تساں ہو؟ بی بی آہدی میں ہاں۔ آہدی ہے تہاݙے نال ݙو چار ڳلاں کرنی ہن، کراں؟ آہدی ہے سچ پچھیں تاں آئی تے تیݙے نال ڳلاں کرݨ۔ میں تاں سکدی ودی ہاں تیݙے لہجے واسطے۔ میں تاں کنہائیں ول ونڄݨا ہے۔ نندر نہ کریں میݙا ویر، میݙو ݙیکھیں۔ ݙو چار ڳلاں کیتین پھپھی بھتیجی، سݨا ݙیواں تہاکوں؟ حسنین معمولی جئیں ایکو ݙے، سوہݨا جیہاں پڑھا۔ انشاءاللہ آوݨ والا محرم پاک وی پڑھدے پئے ہیں، 11 توں 12، بشرط زندگی۔ میں صدقے تھی پواں۔ ہو ہو۔ ہکل مار کے آہدی ہے، بی بی، کتھوں پئے آندے ہو؟ تیݙے سوہݨے آس۔ میݙی سئیݨ کوئی جواب ݙتا ہے، اکبر دی بھیݨ نہیں سݨا۔ آہدی ہے، بی بی، توں ہی امیر خاندان نال تعلق رکھدی ہس۔ میݙا میلا چولا نہ ݙیکھ، میݙا میلا برقع نہ ݙیکھ، میں بادشاہ حسین دی دھی ہاں۔ پنڈی آلے جݙاں حسین دا نام ہے، بی بی تلیاں ٹیک کے اٹھی ہے۔ دھی دے ڳل ٻاہیں پا کے آہدی ہے، وت ݙسا، کہیں دی دھی ہے؟ بادشاہ حسین، ایݙا سوہݨا نام، کئی دفعہ پچھس، جواب ملدا ہئی بادشاہ حسین۔ بی بی آہدی ہے، میں ݙسیندی ٻیٹھی ہاں شام۔ اکبر دی بھیݨ آہدی ہے، کیوں ڳئی ہاویں؟ آہدی ہے، رسیاں پا کے۔ حسین دی دھی آہدی ہے، تہاݙا جرم؟ بی بی آہدی ہے، بے جرم۔ حسین دی دھی آہدی، رشتہ دار کوئی نہ نہیں؟ بی بی آہدی ہے، ڈھیر آئے، کربلا کُس ڳئے۔ ہائے۔ لکھ دفعہ بابا۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، تہاݙا کون مارا؟ آہدی ہے، مویاں کوں مارݨا ای، کیندا کیندا ݙساں، ٻچڑے مارے، بھتیجے مارے، بھانجے مارے، مہمان مارے، جوان مارے، نادان مارے، میرے بھرا مارے۔ پنڈی آلے، جݙاں بھراواں دا نام آیا، اکبر دی بھیݨ تلیاں ٹیک کے اٹھی ہے۔ آہدی ہے، بی بی او، کیݙا تکڑا دل ای، بھرا کُس ڳئے نی، آپ جیندی ول آئی ہے۔ آہدی ہے، میری دھی طعنے نہ ݙے، بھراواں مویاں بھیݨیں دی اوکھے سوکھے نبھدی رہندی ہے۔ تیݙا 40 گھر دا در بند ہو ڳئے، توں ہی تاں جیندی ہے۔ آہدی ہے، تاں تاں جیندی ہاں، میݙا اکبر ولسی، میں بھرا دا پلو۔ بابا سوہݨے رنے اتھاں آئی جتھاں چاچی ٻیٹھی ہے۔ بزرگو، چاچیاں ڈھیر ہن، کرو سوال سید کیڑھی چاچی؟ فضل دی ماں۔ ہائے۔ المولے دا پاک حرم۔ سامݨے آئی، بی بی، میݙا سلام، میݙا سلام۔ تیݙا کون مارا؟ بی بی آہدی ہے، ماسکی۔ کربلا دے پاسے منہ کر کے آہدی، دعا منگ، شالا معصومہ دے ماسکی توں خیر ہووے۔ واہ واہ، واہ واہ۔ اوکھے جملہ تے آ ڳیاں بابا۔ جیڑھے نکیاں دھیاں آلے ٻیٹھے، اوں پاسے ٹری جتھاں اصغر دی ماں اصغر دا چولا ہاں نال لا کے روندی ٻیٹھی ہئی۔ ممبر دی قسم پنڈی آلے، انوں دھی ٹری، ماں تلیاں ٹیک کے اٹھی ہے۔ کربلا دے پاسے ݙیکھ کے آہدی، اصغر، بھیݨ آ ڳئی ای۔ سامݨے آئی، بی بی، میݙا سلام، میݙا سلام۔ تہاݙا کون مارا؟ بی بی آہدی ہے، ٻچہ کجھ نہیں، میݙا تخت لٹا نے، میݙا بخت لٹا نے، میݙے ٻچڑے نوں ہکے ݙینہہ ترائے دفعہ کٹھا نے، میݙی دھی دے در لہائے نے، میں شام دیاں قیداں نبھائی آندی ہاں۔ آہدی ہے، بی بی، ڳلاں تاں میرے سڄݨاں آلیاں ہن، ݙسیندے کیوں نہیں وے کون؟ آہدی ہے، کیا کروں عالیہ، بی بی منع فرمائی ٻیٹھن۔ تیکوں ڳل لاؤں، تیکوں علی اکبر دے حال ݙیواں۔ آہدی ہے، بی بی، تساں میکوں ڄاݨدی ہوسو، میں بادشاہ حسین دی دھی ہاں۔ اڄ تائیں میں تیں توں کوئی چیز نہیں منگی، تیݙے کول منگݨ آئی ہاں، ہو نہیں سڳدا توں نہ روویں۔ اللہ گواہ ہے، اصغر دی ماں تلیاں ٹیک کے اٹھی ہے۔ کربلا دے پاسے ݙیکھ کے آہدی، اکبر، بھیݨ منگݨ آئی ہے۔ واہ واہ، واہ واہ۔ آہدی ہے، بی بی، ہور کجھ نہ منگدی، دھپ چھوڑ۔ بی بی آندے رلے چھاں تے ڄل۔ آہدی ہے، تیݙے اڳوں ہتھ ٻدھی ٻیٹھی۔ میں اپݨے شہنشاہ کوں گرم زمین تے نو جائیں تے ستا ہویا ݙٹھا ہئی۔ ہائے۔ میں وعدہ کیتا ہئی جے تئیں جیساں وس لڳدے چھاں تے نہ ویساں۔ آہدی، اچھا بیبیاں خیر ہوونے۔ جݙاں میں وسدی ہم لوک سارے مہمان تھیندے ہن۔ ہݨ میں لٹی ڳئی، میݙا بابا سفر عراق دا ٹر ڳئے۔ 2 سال پئے تھیندن، کوئی خیر دی خبر نہیں ہئی۔ دعا منگو میکوں بابا مل پووے۔ دعا منگو مینوں علی اکبر ملے۔ دعا منگو مینوں علی اصغر ملے۔ دعا منگو میکوں پھپھیاں ملن۔ وت آہدی ہے، ݙاݙی، ول ڄلوں، اے ساݙیاں کجھ نہیں لڳدیاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، الحمدللہ۔ پنڈی آلے، اللہ گواہ ہے، اکبر دی بھیݨ بھئی روندی ہوئی ول پئی۔ 5 سال دا سن ہے میݙے پنجویں امام دا۔ ݙاݙی عالیہ دی جھولی چ ٻہہ کے سارا رنگ ݙیہدا رہیے۔ جئیں ویلے پھپھی نوں ولدا ݙٹھا سی، باقر امام ݙاݙی دی جھولی چھوڑی ہے۔ ݙویاں قدماں تے آ کے آہدے، چوکھا رواوݨ آئی، روندی ہوئی خالی پئی ویندی ہے۔ بی بی آہدی ہے، ٻیٹھا کیوں ہے، ونڄ پھپھی کوں گھن آ۔ اللہ گواہ ہے بھئی، باقر امام آ کے پھپھی دے برقعے تے دامن وچ ہتھ پائے۔ میں آہدا رہنداں، نہ کربلا ہئی، نہ کوفہ ہا، نہ شام ہئی، مدینہ ہا تے اکبر دی بھیݨ دا دامن ہا۔ بی بی آہدی، کون ہے برقعے کوں ہتھ لاوݨ والا؟ سنڄاݨ، میں غازی دی بھتریڄ ہاں۔ ہکل مار کے آہدے، جھݨکاں نہ ݙے، میں محمد باقر ہاں۔ بی بی آہدی، کیڑھا باقر؟ آہدے، تیݙے بھرا سجاد دا پتر ہاں۔ بی بی آہدی، بابا کر ڳئے؟ آہدے، تیݙے راہ تے رت ودا روندے۔ آہدی، اڄڑ ڳئی ہاں، بھاویں بھرا توں پردے کرا۔ ملک محمد ثقلین صاحب منبر تے پہنچ ڳئے۔